پاݨی سٹ ݙتے، اے تاں ٻݙ کے مر ویسی۔ ایندا بست و بند کرݨا آندے میکوں۔ حیات ہے، حیات ہے، حیات ہے۔ اوئے میݙا خواب بھن سٹے او ظالما۔ اے صرف تیرا خواب نہیں وی بھنیا، جو میݙے نال توں کیتی وے نا سانول، میݙی اکھ نہ کھلدی تے میں تیݙے ٻچیاں دی ماں بݨ ڳئی ہم۔ میݙے تے پاݨی گھتے۔ پاݨی گھتے۔ میݙی ڳالھ۔ پاݨی گھتے۔ ہک منٹ، ہک منٹ، سانول، ہک منٹ، سانول، ہک منٹ، ہک منٹ، میݙے بھرا نی۔ او، میکوں پیاس لڳی۔ میں ہک منٹ ذرا کھیر پی گھناں ہا۔ اے سڈھا ہے۔ اچھا۔ تیݙے کولوں وی ٹھڈا ہے۔ ہیں؟ میݙی ڳالھ تاں سݨ، ڳالھ تاں سݨ۔ خدا پچھ، یار، ہک منٹ ذرا۔ ہک، میݙے کول نہ پی ونڄ، میں تیکوں آہدا پیاں۔ میݙے کول نہ پی ونڄ۔ اوئے میں مر ڳیا۔ سانول بس۔ سانول، سانول۔ چاچا، چاچا، او، میݙی مجھ تاں نہیں وی ݙٹھی؟ ذرا ڳالھ سݨو، ساݙی مجھ قلعہ پٹا کے بھڄ ڳئی اس۔ میں جیڑھا نا مجھ اتھاں کھلاری آئی۔ اے جیڑھے ݙو مجھاں نا، تے میں، اوئے، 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 سانول، سانول۔ او سانول۔ او چاچا تے روٹی چا کے۔ چاچا، توں پریشان نہ تھی۔ تساں اتھاں ہی ٻہو، میں ایکوں آپ پھڑ کے آناں۔ اتھاں ہی ٻہو، بزرگ آدمی وے نا تساں۔ زور دی بھڄ۔ ٻہوں کھاندے ہو ظالما۔ جیندی اساں روٹی چا کے آئے آں چاچے دی، او بھلا کتھاں ڳئے؟ کتھاں ڳئے؟ تیݙے گھر، تیݙے پیو کوں تیݙی شکایت لاوݨ واسطے۔ اے ݙیکھ، شکایت لائی سو تیݙے پیو کوں، او تیݙا پیو ٻلیندا پیا۔ ہاں، ٻہوں غصے چ ہے۔ لیکن اے جی ڳالھ کائنی۔ کیوں؟ میݙا ناں وی سانول ہے، سانول۔ او سینی نہ بھن گھنے۔ اے جی ڳالھ کوئنی، اے ݙیکھ کتنی چوڑی سینی ہو ڳئی ہے۔ ہاں، نظر لالا، ہک ڳالھ ہے۔ سواد آ ڳئے، مزہ آ ڳئے۔ مزہ کیوں نہ آوے ہا بھئی، چوری دی جو آئی، چوری دے مال اچ ٻہوں مزہ ہوندے۔ ݙیکھ کھا کھا کے سیمٹ دا گٹو ہو ڳئے۔ تے توں کیوں نہیں کھاندا پیا؟ میں چوری دی چیز نہیں کھاندا، ایندے نال ڈھڈ پیڑ ہوندی۔ اللہ رحم کرے، مردا ہیں۔ پاݨی۔ پاݨی، پاݨی، پاݨی ݙیو۔ اے گھن پاݨی پی، پاݨی پی۔ ہاں، رڄ تے پی۔ ہݨ ساری زندگی تیکوں بیماریاں نہ چھڑیسن۔ کیا مطلب؟ جراثیم والا پاݨی ہے نا۔ اچھا۔ ول کیا ہوئے؟ لالا۔ ہیں؟ لالا سانول۔ ہاں، ہاں۔ کوئی شے اندر ٹپے مریندی پئی۔ توں کھلدا پئے۔ او ڈڈو آئی۔ او ہک نکی جئی ڈڈی پاݨی دے وچ آ کے تیݙے منہ وچ لڳی ڳئی ہے۔ میں ڈڈو کھا؟ ہاں، ہاں، ڈڈو، ڈڈو کھا ڳئی ہے۔ او ڈڈو، ڈڈو کھا ڳئی ہے۔ شکر ہے، ساکوں وی تیݙا دیدار نصیب تھیا ہے۔ جیری، میں تینوں کتنی واری آکھیا، میرے رستے وچ نہ آیا کر۔ راہواں تاں تیریاں میریاں ہک تھی چکیاں ہن، ول غصہ کی ڳالھ دا؟ اے توں کیا آہدا پیا؟ میں سمجھی کہیں نہیں۔ تیݙے تے میݙے گھر آلیاں نے ساݙی شادی کرݨ دا فیصلہ کر گھدے۔ اے کیویں تھی سڳدے؟ اے تھی چکیا ہے ڈیئر، پر تیکوں ایں ڳالھ دا پتہ کائنی۔ جیری، میں اپݨی زندگی دی آپ مالک ہاں تے اپݨی زندگی دا فیصلہ آپ ہی کریساں۔ فیصلہ تھی ڳئے سوہݨیے، جیڑھی شے ہک واری میرے نال لڳ ونڄے، او زندگی بھر کیتے میری رہ ویندی ہے۔ ڈیڈی! بیٹا جی، کیا ڳالھ ہے؟ کپ the design پسند نہیں آیا؟ تہاکوں اے فیصلہ کرݨ توں پہلے میں توں پچھ گھنݨا چاہیدا ہے۔ میں تیرا پیو ہاں، ایں گھر دا چوکیدار کائنی۔ سوہݨے پتر، تیرے ڈیڈی تے جیری دے ڈیڈی آپس دے وچ بزنس پارٹنر ہن۔ ڈیڈی، میری زندگی the partner میری مرضی دا ہوسی۔ توں ہاکی کھیݙنی ہے جیڑھا اپݨی مرضی the partner لبھیندی پئی ہے؟ جو وی ہے، اے میرا فیصلہ ہے۔ تساں اے ڳالھ کن کھول کے سݨ گھنو۔ تساں اپݨے کن وچ تیل پواوݨا ہے؟ بیٹا جی، اساں بٹ تھینے آں۔ میکوں میرے سوال دا جواب چاہیدا ہے۔ بیٹا جی، نہ ہی تساں میرے ٹیچر ہو تے نہ ہی میں تہاݙا سٹوڈنٹ ہاں، لہذا اپݨا سوال اپݨے کول رکھو۔ ڈیڈی جی، اے کپ تاں ݙیو۔ بیٹا جی، اے وی مٹی دا ہے۔ ڈیڈی! ہاں بیٹا جی، لوو، لوو۔ پر میں اوں فارمی ککڑ نال شادی نہیں کر سڳدی۔ اساں انہاں کوں زبان ݙے چکے ہاں۔ ڈیڈی، تساں بھاویں اپݨی زبان ݙیو، اپݨی سری ݙیو، اپݨے پاوے ݙیو، بھاویں اپݨے گٹے گوڈے وی ݙیو۔ بیٹا جی، میں ٹرساں کیویں؟ وساکھیاں نال۔ میں اپݨی زندگی دا فیصلہ آپ ہی کریساں۔ بیگم، ایکوں تسیں ݙسیا ہے کہ میں پہلے سری پاوے دا پھٹا لینا ہم؟ تہاکوں حالے وی مذاق پیا سجھدا ہے۔ سوہݨی پتر سیریس ہئی۔ سیریس تے روے سیریس۔ غصہ ٹھنڈا تھیسی تے آپے من ویسی۔ بسکٹ پکڑوا۔ پوری پلیٹ۔ کن پکڑ، کن۔ او کن پکڑ تیکوں آہدا پیا میں۔ اچھا جی۔ او میرے نہیں، اپݨے پکڑ۔ اچھا جی۔ او کن پکڑ، میں تیکوں آہدا ککڑ بݨ، ککڑ۔ اچھا ابا جی، کیڑھا ککڑ بݨنا ہے، دیسی کہ ولایتی؟ یار، ولایتی بݨنے۔ تے ابا جی تو اے ݙیکھو، ولایتی جیڑھا ہوندا ہے نا، او ذرا ایویں ڈھلا ہوندا ہے۔ تے جیڑھا دیسی ہوندا ہے نا، او ایویں اچا ہوندا ہے۔ کیڑھا بݨنا ہے؟ دیسی بݨ۔ ابا جی، میکوں ککڑ بݨنے اچ اعتراض کوئی نہیں۔ ایویں جیویں جیڑھے ویلے میں چونکاں وچوں لنگھساں نا، تے لوکی تہاکوں ذلیل کریسن۔ میکوں آکھسن کہ وݙے ککڑ دا پتر نکا ککڑ ویندا پئے۔ لوکیں دی اولاد جوان تھیندی ہے تے ٻڈھیپے دا سہارا بݨدی ہے۔ تے توں نامراد ہوں نکمے نال مل تے، تے میݙا ٻڈھاپا ذلیل کیتی ویندی ہے۔ ابا جی، تہاݙا ٻڈھاپا ذلیل نہیں کیتا۔ میݙا مطلب ہے کجھ نہ کجھ تے کیتا ہے نا۔ تے ہݨ توں منہ کھولیا نا، میں تیݙی زبان چھک گھنساں۔ ابا جی، تساں کیوں تکلیف کریندے وے؟ میں آپ کر گھنداں۔ ہزار ڈھیٹھ مرے تے توں پیدا تھیا ہاویں چٻالا۔ ابا جی، میرے خیال ہے تہاݙے کول کوئی غلطی تھیندی پئی ہے۔ تعداد کوئی زیادہ گھٹ ودھ ہے۔ ایویں کرو، اماں مرحوم ہوراں کول بھڄ کے تے پچھ آؤ۔ اوئے، میکوں مریندا پئی ہیں؟ جی ابا جی۔ نہیں، نہیں ابا جی۔ میکوں اے ݙس کہ او بختو روٹی چوری کیتی ہئی یا تیں روٹی چوری کیتی ہئی؟ او چاچے حمید آلی کہ چاچے شکور آلی؟